سب توں پہلے تاں تہاݙے ساریاں دا، ٹھیک ہے آواز؟ سب توں پہلے تہاݙا ساریاں دا شکریہ۔ تساں ظاہر ڳالھ ہے کہ شعر تے فن دی محبت وچ اتھاں آئے کھڑے وے سارے۔ تے تفریح اپݨی جگہ، بے شک تساں لطف اندوز وی تھیندے کھڑے ہوسو سارے، لیکن اس توں علاوہ تفریح دے نال نال تفریح دے نال نال ضرور کوئی کوئی شعر اینجھا آ ویندا ہوسی جیڑھا تہاکوں سوچݨ تے مجبور کر ݙیندا ہوسی۔ شاعری دا جیڑھا تسلسل ہے، ایندا واسطہ تربیت نال وی ہے تے بڑا گہرا ہے۔ تے شاعراں دے مونڈھیاں تے بڑی وݙی ذمہ داری ہے کہ معاشرے کوں جمود دا شکار نہ تھیوݨ ݙیون تے سوچ کوں متحرک کیتی رکھن۔ تے میں سمجھدی ہاں ایہو جہے علاقیاں دے وچ ایں چیز دی زیادہ ضرورت ہے۔ یونیورسٹیاں دے مشاعرے تاں بڑے آسان ہوندن۔ اڄ میکوں ݙیکھ کے محسوس تھیندا پئے کہ شاعراں دے مونڈھیاں تے کتنی وݙی ذمہ داری ہے کہ تہاݙی سوچ کوں متحرک کیتی رکھن، تہاݙی تربیت کیتی رکھن، تہاکوں منظم کیتی رکھن۔ ہݨ تساں میکوں سݨݨ واسطے ہی سہی، چپ کر کے تاں کھڑے وے نا۔ اردو شاعری نال شروع کریساں میں۔ میکوں نہ تاں زور لاوݨا آندے، نہ میکوں اچی آوازاں وچ شاعری پڑھݨی آندی۔ انتہائی سادہ انداز وچ میں کجھ اپݨا کلام جیڑھا ہے تہاݙی سماعت تے۔ سب توں پہلا شعر تہاݙے ساریاں دی نذر، اللہ سائیں کوں مخاطب کر کے آہدی پئی ہاں۔ تیرے صدقے بھلا ناچیز یہ وارے کیا کیا، تیرے صدقے بھلا ناچیز یہ وارے کیا کیا، تو نے دھرتی پہ اتارے ہیں ستارے کیا کیا۔ تیرے صدقے بھلا ناچیز یہ وارے کیا کیا، تو نے دھرتی پہ اتارے ہیں ستارے کیا کیا، اس شرافت کو لگے آگ سمجھ ہی نہ سکے۔ اس شرافت کو لگے آگ سمجھ ہی نہ سکے، ورنہ ملتے رہے ہم کو بھی اشارے کیا کیا۔ اس شرافت کو لگے آگ سمجھ ہی نہ سکے، ورنہ ملتے رہے ہم کو بھی اشارے کیا کیا۔ تم جیسے بدزبان کی عزت کریں گے ہم، کر لیں گے تو بوجہ مروت کریں گے ہم۔ خدمت کرانے لگ گئے پھر وہ ادیب سے، شعر سݨائے، خدمت کرانے لگ گئے پھر وہ ادیب سے، جو کہتے تھے ادیب کی خدمت کریں گے ہم۔ ہم نے قسم ہی کھا لی ہے انسان کے طور پر، ہم نے قسم ہی کھا لی ہے انسان کے طور پر، کچھ بھی کریں گے اس میں سیاست کریں گے ہم۔ اور جلتے رہیں گے کیوں کسی یک طرفہ آگ میں، جلتے رہیں گے کیوں کسی یک طرفہ آگ میں، رد عمل ملا تو محبت کریں گے ہم۔ مہربانی۔ جلتے رہیں گے کیوں کسی یک طرفہ آگ میں، رد عمل ملا تو محبت کریں گے ہم۔ اتنا ہمارے ساتھ کرو جتنا سہ سکو، اتنا ہمارے ساتھ کرو جتنا سہ سکو، یہ سوچنا بھی مت کہ رعایت کریں گے ہم۔ صحیح، مہربانی، مہربانی۔ اتنا ہمارے ساتھ کرو جتنا سہ سکو، اتنا ہمارے ساتھ کرو جتنا سہ سکو، یہ سوچنا بھی مت کہ رعایت کریں گے ہم۔ راہوں کی مشکلوں سے شناسائی بھی نہ تھی، اس پر ستم کہ مجھ میں توانائی بھی نہ تھی۔ کس فرقے میں شمار میری ذات ہو یہاں، ظالم اگر نہ تھی تو تماشائی بھی نہ تھی۔ مہربانی۔ کس فرقے میں شمار میری ذات ہو یہاں، ظالم اگر نہ تھی تو تماشائی بھی نہ تھی۔ کیسے نہ جانے غم کی تمازت میں بچ گئی، لڑکی گلاب سی گل صحرائی بھی نہ تھی۔ اچھا ہے، تمازت اچھا لگایا۔ مہربانی۔ اچھا، اچھا، تمازت بہت اعلیٰ۔ کیسے نہ جانے غم کی تمازت میں بچ گئی، لڑکی گلاب سی، گل صحرائی بھی نہ تھی۔ شعر لکھا ہے کہ مانا کہ زہد حضرت یوسف نہ مجھ میں تھا۔ مانا کہ زہد حضرت یوسف نہ مجھ میں تھا، نوشی مگر دلیری زلیخائی بھی نہ تھی۔ بڑی ٻالاں کوں ݙیوائے جا، مہربانی سئیں۔ مانا کہ زہد حضرت یوسف نہ مجھ میں تھا۔ ٻہوں تہاݙی محبت دا ٻہوں شکریہ چاچا، ٻہوں تہاݙی محبت دا شکریہ۔ مانا کہ زہد حضرت یوسف نہ مجھ میں تھا، نوشی مگر دلیری زلیخائی بھی نہ تھی۔ بڑی مہربانی۔ کبھی لہجے پہ خفا تو کبھی کردار پہ شک، کبھی لہجے پہ خفا تو کبھی کردار پہ شک، تم نے سیکھا ہی نہیں عشق کمانے کا ہنر، تم نے پہنا ہی نہیں میرا پسندیدہ لباس، تم نے پہنا ہی نہیں میرا پسندیدہ لباس، تم کو آیا ہی نہیں پاس بلانے کا ہنر۔ تم نے پہنا ہی نہیں میرا پسندیدہ لباس، تم کو آیا ہی نہیں پاس بلانے کا ہنر۔ سرائیکی شاعری والے پاسے آنے ہیں تھوڑی جی۔ تھوڑا جیہا مزاحیہ رنگ وی ݙیوݨ دی کوشش کیتی ہے۔ ہک غزل دا مطلع ہے، حالی ہے صرف مطلع ہی۔ اڄ کل جیڑھا ٹرینڈ چلا ودے شاعری اچ، جو کھچاں نہ ماروں گزارا وی کینی۔ اڳلا مصرع سݨسو نا، تہاݙی ساری امیداں تے پاݨی پھر ویسی۔ جو کھچاں نہ ماروں گزارا وی کینی، اینجھا ٹائم شاعری دے آیا وی کینی۔ جو کھچاں نہ ماروں گزارا وی کینی، اینجھا ٹائم شاعری دے آیا وی کینی۔ ہک تاں دھکے نصیب دے اتوں، گھر دو ویندی سڑک وی کچی ہے۔ کھول ٻاندھا ہا کن وی اکھیاں نال، ڳالھ تاں ونڄ کے جند پھٻی ہے۔ داد ݙیوو تاں شعر دے ݙیوو، اے نہ آکھو او ڄاݨے ٻچی ہے۔ مہربانی۔ ہک تاں دھکے نصیب دے اتوں، گھر دو ویندی سڑک وی کچی ہے۔ کھول ٻاندھا ہا کن وی اکھیاں نال۔ سݨنا ڈھیر اچھا ہوندے، سݨنا ڈھیر فائدہ مند ہوندے، ݙیکھݨ توں زیادہ۔ کھول ٻاندھا ہا کن وی اکھیاں نال، ڳالھ تاں ونڄ کے جند پھٻی ہے۔ تے داد ݙیوو تاں شعر دے ݙیوو۔ اپݨے اپݨے گریبان اچ جھانک گھنائے تساں۔ داد ݙیوو تاں شعر دے ݙیوو، اے نہ آکھو او ڄاݨے ٻچی ہے۔ بڑی مہربانی، مہربانی سئیں۔ ہک ٻئی سرائیکی دی غزل ہے۔ تیں ساہ تروڑے جو سانبل نی آیا، تیں ساہ تروڑے جو سانبل نی آیا، تیݙے بعد کہیں دے وی اے دل نی آیا۔ تیں ساہ تروڑے جو سانبل نی آیا، تیݙے بعد کہیں دے وی اے دل نی آیا۔ ٻیا تاں ہر ہک شے او کھس ڳئے پروندی، وکوڑ اچ میݙے ہونٹ دا تل نی آیا۔ مہربانی، مہربانی۔ تیں ساہ تروڑے جو سانبل نی آیا، تیݙے بعد کہیں دے وی اے دل نی آیا۔ ٻیا تاں ہر ہک شے او کھس ڳئے پروں دی، وکوڑ اچ میݙے ہونٹ دا تل نی آیا۔ اے رونق ضروری ہے کیونکہ تیݙا دھیان، اے رونق ضروری ہے کیونکہ تیݙا دھیان کݙاہیں وی دوران محفل نی آیا۔ تے اکھیندے جو مئی دا ہے مرشد اوندا سئیں، اکھیندے جو مئی دا ہے مرشد اوندا سئیں، ادھورے تاں کئی آئن کامل نی آیا۔ اکھیندے جو مئی دا ہے مرشد اوندا سئیں، ادھورے تاں کئی آئن کامل نی آیا۔ میݙی راہ تے ٹر کے ہک ݙینہہ منیسو جو کوئی موڑ رستے اچ مشکل نی آیا۔ آخر اچ میں ہک غزل پڑھݨا چاہساں سرائیکی دی، تے اپݨے شاعر بھراویں کوں میں وضاحت وی ݙیندی چلاں کہ اقبال سوکڑی صاحب دے طرحی مصرعے دے اتے آکھی ڳئی غزل ہے تے ایندے وچ ݙو شعر طرحی شعر ہن پئے۔ اوندا ایہو حوالہ ہا، حوالے سانبھ رکھدا ہا۔ اوندا ایہو حوالہ ہا، حوالے سانبھ رکھدا ہا۔ او سفراں توں جو ولے ہا تاں چھالے سانبھ رکھدا ہا۔ مہربانی۔ اوندا ایہو حوالہ ہا، حوالے سانبھ رکھدا ہا۔ او سفراں توں جو ولے ہا تاں چھالے سانبھ رکھدا ہا۔ کݙاہیں بھیڄ جو ݙیواں ہا پھل میں کچے رنگاں دے۔ کݙاہیں بھیڄ جو ݙیواں ہا پھل میں کچے رنگاں دے، او انہاں کوں وی چمدا ہا تے نالے سانبھ رکھدا ہا۔ تجربہ کار ایں وی ہا جو ہر دور محبت دے، تجربہ کار ایں وی ہا جو ہر دور محبت دے، ہنالے سانبھ رکھدا ہا، سیالے سانبھ رکھدا ہا۔ مہربانی۔ تے میں لفظاں دی کھلاڑی ہم تے او وی ڈھڳ سیاݨا ہا۔ او میݙی گفتگو دے سب حوالے سانبھ رکھدا ہا۔ توں کالے دل دا اوکوں آکھ ٻانھی ہیں جیڑھا نوشین، توں کالے دل دا اوکوں آکھ ٻانھی ہیں جیڑھا نوشین، محبت دے ݙیہاڑاں دے سڄالے سانبھ رکھدا ہا۔ مہربانی۔ توں کالے دل دا اوکوں آکھ ٻانھی ہیں جیڑھا نوشین، محبت دے ݙیہاڑاں دے سڄالے سانبھ رکھدا ہا۔ بڑی مہربانی، محبتاں دا بڑا شکریہ۔ مہربانی۔